سستي بستي مان پاڻي نيڪال ڪيو وڃي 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 سستي بستي مان پاڻي نيڪال ڪيو وڃي. اسان جميل سومري صاحب ۽ لاڳاپيل جيڪي پنهنجو انتظاميا آهي ان کي عرض ٿا ڪيون ته سستي بستي لاڙڪاڻي ۾ هي اسان جا گهر ٻڏن ٿا، هن مهل ٻوڏ جي صورتحال پيدا ٿي وئي آهي، اسان محلي وارا جيڪا به پنهنجو پاڪستان پيپلز پارٽي جي قيادت ۽ ان سان گڏوگڏ انتظامي جيڪي به عهديدار آهن ڪمشنر گنور لغاري صاحب، ڊي سي طارق منظور چولياني صاحب ان سان گڏوگڏ رينجرس آهي، فوج آهي، اسان انهن کي چئون ٿا ته اسان هتي جيڪي سستي بستي ۾ پنهنجو ماڻهو رهن ٿا هي هيڏو سارو پاڻي آهي الله نه ڪري ڪو وڏو نقصان ٿي پوي ان کان امڪاني پنهنجو نقصان کان بچڻ جي لاء توهان کي اسان عرض ٿا ڪيون ته اسان کي هي پاڻي فل فور ڪڍرائي ڏيو وڏي مهرباني.